چڱائي هنيوسين بٽڻ. هنيومانس غفور السلام عليڪم. ابا وعليڪم السلام الله. ڇا حال احوال خير خير آ. ڪندو خير خوش. اڇا. الله جو جا. اڄ غفور ڪيئن پنڌ پيو آن اسان ڏي. بابا پنڌ پيو آن ته مالڪ توکي گنج ڏيندو انسان انسان جو ڀاء آ. ڀلائي ڪر عيد اهي ٻيو انسان کي ماني کارائڻ دڳ ڏسڻ چڱائي ڪرڻ بري سان به ڀلائي ڪر بيمار کان پڇڻ وڃ اهو وڏو اجرو آ انسان جي لاء اهو جنتي ماڻهو آ ڪس کائڻ به ڪنهن ڀاء ڀلي جو ڪم آ ڪس منجهه ڪس رهي. مالڪ انهيء جي نظر ٿو ڪري ته منهنجو ٻانهو ته خلقيل آ پر مان ڏسان ته ڪيتري ڪاوڙ ٿو سٽي هن ڌرتيء تي جا ڪيترو منهنجي خوف کان ڊڄي پاڻ ۾ محبت ٿا رکن. محبت ملڪيت اهي هيء دنيا فاني آ رهڻو نانء الله جو ۽ زمين جو آ ٻي دنيا سڀ دور آ تون پاڻ ڏسين ٿو پاڻ قرآن پڙهين ٿو ڏسين ٿو ته اهي ڳالهيون هن مالڪ جون ٻيو انسان ڄاڻي به اٿو حياء اکين ۾ آ ته اندر ۾ به آ هان مالڪ جو حڪم آ مٿئون چئي ٿو ته جيڪي آ مهڻا سائين تنهنجي نظر ۾ نڪي آ مندر ۾ نڪي آ مسجد ۾ ڳالهه آ سڀ اندر ۾ انهي جي معنيٰ اها ئي آ ته آڪيلو آيو آن خالي وري آڪيلو هلندي هر شيء ڇڏيندي هتي بئنچ ڇڏ جهيڙو جهڳڙو ڇڏ ڀلا جيڪي هي ڏسين ٿو رنگ ملن مدرسن انهن جا ڀلا قرآن پڙهن ٿا، پڙهه پيا آهن انهن کي، جا اهي مسيتيون کنيون ٿا هلن، ڀيٽائي صاحب چيو آهي ته نماز پڙهڻ ڪم چڱو پر اڃا پرينء کي پسڻ ٻي شيء آهي، پرينء کي پسڻ ٻي شيء آهي ته معنيٰ قياس رکي پاڻ نه کائي ٻئي کي کارائي، اهي ڪم آهن، چڱي ڀاڄي ٿي اچي ته رکندا ٿا ڄڻ طالبن کي ٿالهه مٿي تي ويچارا گهٽين ۾ گهمندا اٿن ڏسين ٿو هاڻي هيڏي ٻه ٽي هن. گلزار وٽ سج لهي هر شيء ڪري مان مهمان ٿيم اڳئين هفتي تي سو ائين ٽپيا هليا ويا فقير هي آهي مان چيو ها وا آهي تان جو ڪنهن ۾ ڪم آ وري ائين هليا ويا ڇڪ کائون ته هي به فقير آ وري ان جو ڇوڪرو آيو ان کي ڏهه ڏنو اڃا آيو ڏسان ته جڳ ڀنگ جو اڙي واهي ڪنهن جو هي سائين اسان کي ڏيندو آ روزو ڇوڙي هر شيء ڪري پوء ائين ڏيندا آهيون اهڙن ماڻهن سان جهلن به پاڻ وري ڪم ڪن به پاڻ هر شيء انسان هر فعل ۾ ڦاٿل آ پر مان ائين چوان ته هن ڌرتيء تي جيڪو به انسان آ انهي تي مڙئي نقصان جو ڪم ضرور رکيل اندر ۾ هوندو ڪير به هجي سيد هجي ڄٽ هجي هر شيء هجي ڌڏڪي کان سوا هيء زندگي نٿي گذري اک ڦيرائي ڏسون ٿا ۽ اسان مردن کان اڄ خدايا بازار ۾ ويٺو آهيان ڏسان ٿو ته نياڻين جي گلا به آهي پر نياڻيون اسان کان ڀليون. اسان هڪ ٻئي تي خدائي نانء جي ٽوڪ ڪيون هو ويچاريون وڃي ڪن ٻيا هي ننڍڙا معصوم به پنج ٻه رپيا ڏين هر شيء زمانو تنهن جي معنيٰ ته نياڻيء وٽ لڄ آهي نه ڪهڙي به هوندي ته ابي امان کي نه چوندي اسان ابي امان کي وري سامهون چئي ڏينداسين. پوء اهو ئي جهان آ ته مالڪ ڄاڻي ٿو ته ڪک پن الله توکي خير ڪندو پنڌ منهنجو ڪم. ڀلا عيد جي خريداري وغيره ڪئي اٿئي يا ڪيئن؟ خريداري وغيريون ڪونه ڪيون نه خدا واسطي جا ٻه وڳا مليا آهن. ها ها. ٻيو اڌ مڻ کن ڪڻڪ جو هڪڙي ڪانڌڙي ڏنو. اڌ مڻ کن ڳوٺ جو مليو هو بيهائي رکيو اٿم جو مالڪ آ پنهنجي چونب سان پيو ٿو چٻائي. جنهن خلقيو آ سو جي مان ائين ٿو سمجهان ته اهي ٻوڏيون هون ڪي لهيون. تون پاڻ هت ويٺو آن ته ماڻهو اهلي گهوڙا پيا ڪن پر مان ائين پيو چوان ته مالڪ اهي ڇهه مهينا فصل کان وڌيڪ پئي هلايو آ. هلايو هلايو. هاڻي اهي جاين جا پئسا انهن جا هلن ڪن ٿا. رات بشير چيو ته هلن ٿا جاچ وٺو هر شيء ڪر زمانو چار چار لک هليا آهن هر بابا ڏيرين هليا آهن ڀٽين هليا آهن اسان جي ڳوٺ ڏي ٻيا چي نه جاچ ڪرڻي پوندئي ڪارڊ ڇوڪري جو کڻ جا ڇا هڪڙي کي ملندا مان چيو لکيون ٻه جايون آهن ٻن جا نالا چي نه نه هي به کائيندا گروڙ جي مان ڪلهه جاچ ڪئي شهر ويو ته وري هنن کي چيائين ته هي مون کي هتي دڳ ٺاهي ڏيو عيد جي ڪري پر مينهن وسي پيو اڄ اچن ٿا ٺيڪيدار اها ڳالهه ڪئي مان چيو هاڻي ٺهنديون جايون پاڻ ٺاهي ڏين اسان کي نه ڏين چار لک به ڀلا منهو ته ٺهي جان ٺلهه ٽڪو پنجو جڙيء کان ٻيو هاڻي جايون ته کائن ٿيون لک. بس خدا جي بازار آ پئي هلي ويٺو ڏس درياهه وهي ٿو اڳتي پوئتي جڏهن چئي ٿو تنهنجي سر ۾ ئي عيب آهن هزار تون ٻئي جا عيب ڪهڙا ٿو ڪڍين. انسان کي نو دروازا ڏنا اٿائين عاشقن جي اڙ اهي نو دروازا ڪهڙا آهن ٻه ڪن ڏنائين ٻڌين ٿو ٻه اکيون ڏنائين بند ڪندين ته ڏسندين ملڪ اهي دروازا آهن نڪ مان ساهه وات. پيشاب جي جاء، پائخانو، مالڪ جو حساب پورو آ، اسان جو حساب ٺهي ئي ڪونه ٿو. ڀلا ڪمائڻ وارو تون هڪڙو آهين هينئر، ڪمائڻ ٻيو وارو. ڪمائڻ وارو ڪونهي. هيتري زندگي آئي اٿئي ڪڏهن بک تي ستو آن؟ نه، ها. مالڪ الائي ڇا ڇا ڏنو آ، ڪو مهلو به ائين ڪا ڳالهه ئي ڪانه، مالڪ بک تي تواري ڳالهه وانگر نه سمهاريو آ، پر جيڪو ٻچن سان. دير مدير کڻي ٿيندي هوندي پر بک تي نه. نه نه بلڪل اهي قرب مالڪ جو. هاڻي تو وٽ هينئر مطلب ظاهري طور ڪجهه ڪونهي ها نه؟ مان توکي گهر وٺي هلان نه ها. ته عبرت جو سودو وٺندين. ٻه خيما به ڳوٺارن نه ڏنا، ڀوتارن پيچوهن ڏنا. ٻيو تون ڀاء آ توسان ڪوڙي سچي ڪانهي. ڏٺو هي ڇوڪرو هو جيڪو اسڪوٽر تي هت موٽيء جي بوتل پياريائونس ڦروئي. اهو ڳوٺ آيو هر شيء اهي منهنجي جوڙ جا ماڻهو بچپن جا مهانڊا اڄ ان جو پٽڙو هر شيء ٻڌي انهي ويچاري ڀلي مون کي ٻه ٽيڪ به ڏئي ويو ٿي ۽ هي ننڍڙن جا لٽا جا ڇوڪري جا به اهو وٺي 2000 روڪ سلايون هر شيء ڪري ته ڀاڄائي تون به لٽا سبراء ننڍڙن کي به سبي ڏي. اهو چوٿون پنجون ڏينهن آيو هو. گهر جو ماڻهو آ وقت جو. ٻيو دلي ڳالهان ٿو ٻچي سان ته مون کي جي پيچوها نه هجن ته مان تڳي نه سگهان. هاڻي ٽيون مهينو آ 10,000 هڪ لک 60 هزار مائيء تي لڳي بيٺي آ مينهن کان وٺي. هاڻي مڪمل وڃي بيٺي آ ڏهين هزارين جي دوا ڪراڙي کائي. سو جي ڇوڪرو روز کائي دم ٿي ويو. هاڻي عيد کان پوء تي چوان ٿو هن ٿلهي کي ڏيکاريانس. پوء چين هڻي، هو چوندو وا ٻيڻيون نه ڇڪي نه دم جو. جيئن اڳي چين هڻندو هومانس چريو هوندو هو، هاڻي سياڻو آ. چين هڻي آهستي آهستي ڪري ٻيڻيون ڇڏرايانس. اڄ سڃاڻي نه سگهندي جي مهرون ٿو ڏسين نه، ببليارو اڃي ٿي ويو آ. هونء تنهنجي ڪڙيء ڪاٺيء جو ننڌڻڪايون ۽ گهراري جو ڦڦڙو ختم هو، اپريشن ڪرايان پيو، ڳالهه ڪئي هئمانء نه، پوء هن مائيء سيال مون کي ڏسيو، پار واري آئي تي هن چيو ته اپريشن نه ڪرائي مائي مري ويندين. اهو ڪورس پئي کائي، هن تي اٺ ڏهه ٿيلهيون رت جون چڙهنديون، ڪا لڳي نه لڳي، ٻيو رکيل آ، اثر پوء چين گهر کڻي ويندين، هي اپريشن ڪري ٻه ڏينهن راهي چوندئي وا پٽينس. اچي ته پڇان ٿو پوء موٽي آ ها يا. پوء آپريشن نه ڪرايومانس پر تواري ڳالهه آنگر پوء به خدا ڏئي ٿو پيو ڪونه بک تي سمهاريو اٿائين اهو ڪريم آ جنهن خلقيو آ باقي پنهنجون عادتون ته خراب هن ڪئي ته پنهنجي جيري ئي جيڪو سوچي ته حساب ڪتاب جيري ئي آ جي نه سوچي ته انهي جي لاء ته ميدان آ وتي گهمندو پر جي انسان ديماغ وڙهائي ٿو خدا کان ڊڄي ٿو. وعليڪم السلام بسم الله قرب. بس گنج ٿي ويو ٻيو ڇا ڪيون ٻڌائين. ها ها بچاء ڇو نه. منهنجي چوڻ جو مقصد اهو آ ته هي جيڪي اسان خرارن جا خرار ساريون ٿا رکون، ڪڻڪون ٿا رکون، پئسا جمع ڪري ٿا رکون، اهو ٿا سوچون ته بابا اڳتي اسان جو وقت ڪيئن گذرندو، ماني ٽڪي ڪاڏانهن کائينداسين، ڇا ٿيندو، متان بک تي مري وڃون، ٻوڏ اچي، قيامت اچي، فلاڻو اچي، ٽير اچي، هڪڙو سولو مثال توتي آ ته تون ويچارو ڪمائڻ وارو به هڪڙو آن، عمر به تنهنجي مثلاً وڌي چڪي آ. صحيح آ پر پو به تون ٻڌائيندو ته هڪڙي ڏينهن تي به مان بک ناهيان ستو معنيٰ مالڪ ڪنهن کي بک تي نٿو سمهاري ۽ الله تعاليٰ کائڻ پيئڻ جو ذمو به کنيو آ ته ڪنهن کي به مان بک تي نه سمهاريندس ته پو اسان جيڪي هي مثال طور هيڏي ملڪيت هوندي سوندي پو پريشان ڇو هون ته يهان سي گهوڙاڙي الائي ڇا ٿيندو هي ڊونڍ آ نه هي ڊونڍ آ ڊراپائو ئي نه صحيح صحيح ڀٽائي صاحب چيو ناهي ته جيڪي ايندي چون ئي آء، ويندي چون ئي ويهه، ڇڏي ٻيو ڏيهه، اڱڻ اچ انهن جي. جيڪي ايندي نه چون ئي آء، ويندي نه چون ئي ويهه، کٽو ٿي ٻيو ڏيهه، اڱڻ اچين انهن جي. ڏنو ڪنو نه ڇيندو آ نه، اگهي ته پاء نه ته مڻن تائين موٽ. منهنجو حامد پيچو هو، ڪاسائي ٿي رهيو. ميري کي خبر ٿي هر شيء، پوء محرم الائي عرس جو ڪري پيو. ته باهه نه ٻريس پي نه پاڻ، ته ڀيڻ سڳي حج ڪري آئي پاڻ به، هو مينهن جا ڇيڻا کڻي ڇڄ ڄائي رکين ته ڇڄ کي اڇلي ديهان چري هر شيء هيئن. ادا باهه نه ٿي ٻري گهر ۾ ته مان ڇيڻا چي تنهنجي مالائون مهن جان ڪا شيء ناهي، سيني جو پگهر هر شيء. وري ڌلڪ ڌلڪ ڪري وڃي گاسليٽ وٺي آيو. مان گهر ويٺو آهيان وڏيرن جي. مامو هو نه ڀوتارن جو، ٻڌي؟ اهو هاريو اٿئين اچي رنڌيو اٿئين ته ٽي ٿانو ڪڍي مسيت ڏي کڻي آ. پوء سڏي چيس ته هاڻي ويڙهي کي ان کي ورهائي ڏي هر شيء ڪري. ته مري ٿو ته لالوء جو شهر گهمي سنگت کان موڪلائي. ها مون کي چوندو هو با محرم ۾ مرندس رمضان ۾. اهو اڃي ٽي سال اوڏانهن گهمي ڦري سنگت کان موڪلائي آيو آ. اڌي کٽ ڪڍ هر شيء ڪر مان نماز پڙهان ٽي پهريء جي هاڻي حامد جي اڄ موڪلاڻي اٿو. ته وڏي ڇوڪري نونهن ٿي چيس ڀاڻج جي حاجن جي ته ڏي ته خبر ابا اهي ڳالهيون پيو ٿو ڪرين هر شيء نماز هر شيء چي چري توکي ڪهڙي خبر نماز پڙهي دعا گهري کٽ تي ويٺو آ چين فلاڻي جي زال گهرائي چيو پروڻ فلاڻي مائي فلاڻو بچل پيچوهو وڏي عمر جا گهر ڏي ادا اهي آيا ۽ هر شيء سجل ٿئي جو آذان آيو آ وري انهي وضوء سان نماز پڙهي ته هر شيء کير جو پاء ڀيڻ کان وٺي پي ۽ تسبيح پڙهي اٿئي. اها تسبيح پڙهي پڙهي ٻه ڪڻا الائي ٽي ڪڻا جو شاهه نه هيڏي سو. چي ادي هاڻي حامد جي موڪل آڻي ٿو بابا روڄ پئجي ويو هر شيء ٻه ويهاڻا جنهن اکين مان پاڻي لڳل ڪلما پڙهي ٿو پيو پاڻي وهي ٿو پيو. ها ته غفور منهنجو پٽ سڀ ڳالهايو اٿئين ته سڀني سيلرن وارن کي وڏن کي پارت هجي. مان شادي نه ڪئي آهي، انهيء کي زائفين مڙدي نه ڇڏجو. ٻڌي؟ ائين چئي ۽ اکين مان پاڻي هرڇ وهي ٿو. صبح جو ائين سج اڀري پيو، مان وهنجي ۽ اڃا سڌو چيم ته اسڪوٽر تي ٽڻڪو اچي، هن جي ڀائٽي ڪيو سئوٽ جي پٽ. ابا ڏي خبر، ابا بابو حامد گذاري ويو. ابا ويهه هن کي چانهه پياريم، ماني کارايم. هر شيء وا ڪڏهن جو ٽيم ڪيو اٿن چي هيڏي هيڏي وڏيرا جڏهن ڪراچي ڏانهن اچن ٻي بجين ٿو ته هنن جو ڪهول ڪراچيء رهندو آهي نه فونيون اهي رات جو لڳي ويون. بندي تي ڪونه لکيو هي آڪاش آڪاش جو ڇوڪرو چيو نه نه. خير آ ڀا جوالو آ هڪڙو لکي جا نه لکي ننڍڙي جو ٻڌي نه ته وڃي منهن ڏٺو سي ته هر شيء ڪئي سي سڄو زمانو ڇي ويو هر شيء وري هن جي ٻني هي شجري به ٻه جريب ڀاٽي کي ڏيندو، چار مسيت کي، وري انهي تي اچي جو وڳوڙو هليو. هلو هلان تپيدارن ڏي هيڏي هوڏي نيٺ آخر هن جي ڀاء ڀاٽي پڦيء کي سائين لائي وڌو. هاڻي انهن کي سيلر سئو سوا جريب، اها ڀيڻ هڪڙي. مان ٻه خرار بس مسيت کي ڏيندس، خرار ڪڻڪ جو خرار سارن جو ٻيو مان ٿو کڻان. هن چيس ته منهنجا ٻه جريب چاچي وارا تون کڻ. چاچو جيڪو مسيت کي چارئي جريب ڏئي ويو آ، پوء اڳي ائين زباني رڪاٽو ڪري نه کڻندا ڪن، هاڻي هو مري ويو آ پنجون ڇهون سال، تون ائين ڇو ٿي ڪرين؟ بابا ڀاٽي کان ٻه جريب وڌئي. هن چيس، مون کي الله هلائيندو، تو واري ڳالهه آنگر، مون کي الله هلائيندو، ڊاڪٽر هان، هر شيء آهي، ٻه جريب پڦي توکي، باقي بابو شادي نه ڪري ويو، هر شيء خدا جي راهه جي آ، ڪڻڪ، هر شيء، سڄو زمانو طالب ٿا پڙهن، سئو کن طالب، ٻه ملا آهن اتي. ائين نه ڪر، اهو ٻيو سال آ، ائين اوڏهه ڪري ڇڏيو. هاڻي چئي پيو ته رڪارڊ ئي مان مسيت جو ڪري ٿو ڇڏيان، ملن جي نانء هر شيء هو هٿ پٽيا. ايڏو قياس نه ته هڪڙو ڀاٽريو آ، اهي ٻه جريب ڀاٽري کان وڌائين، هن کي ٻي ٻني پنهنجي اٺ جريب اهي ٻه جريب هن جيري ڏنس ته بابا تنهنجي آڪائي وڏي آ، پٽ آ منهنجو، هي توکي آهن، هي مسيت جا. ڦڏو ئي نه ڪري. پوء هي نئون سو اهڙو آهي. هاڻي اها ڪراڙي آ لٺ تي ٿي هلي هر شيء رهندي هتڙي پر خدا وٽ ته پڇا رهندي نه ته ڪاڏي ڪئي ٿو هلي هر شيء هي ڍونڍ آهي سدا هيڏانهن نه لنگهجان. هاڻي منهنجا مائٽ نه ويندو آهيان الاء ڏي ٻني ٻارو نه ٿي الاء ٿوڻي ڪپيندين الاء ڪهڙي لاء هر شيء آيو آهيان مان چوان پنج اٺ ڏينهن جو گذريا ته 13 پاٽڪا گڏهه گاڏو جهلي الاء ڪير کڻي هاڻي هڪڙو ماڻهو لوفر آ هيڏي هوڏي انهي سان ٻني ساک ڏي. هو چونس ته هن کي نه ڏينداسي، سالو اٿس، نماز پڙهندو اٿس، ڌڻي بيڪو نالو اٿس، انهيء کي ڏي. مان ٻڌي نه ته وچ تي ٿورو جو ڳالهايم ڪيم هر شيء ته وري پنجون ڏهون ڏينهن مون سان ڳالهائين ئي نه. ته محبت ڪنهن ڪنهن جوان وٽ آهي جيڪو خدا کان ڊڄي نه ته موچڙي ۾ مزو آهي نه انهيء کان ڊڄي. جيرا ويٺا آهيون، ڪيون ڳالهيون پري وينديون آهن. ڀائر آهيون، تنهنجي ڳوٺ ۾ مون کي 20 25 سال ايندي ڇا آهن. ڪن ڏينهن ٻه ڇو آ. گهڻو ٽيم ٿي ويو آهي. ها نه. ننڍا هوندا توکي ڏسندا ٿا. مان چيو سڀ نيٺ منهنجي ڀائر آهن، ٻچڙا، هر شيء، پاڻي پيتل آ، پوء ڪهڙا به هئاسين. پر نظر ته پئي ٿي نه ته هي ڀاء آهي، دوست آ. هتئون اٿي زيان ڪيان ٿو. خبر پئي ٿي، باقي ٻي خبر نه ٿي پئي ته هي نفعو آ يا هي نقصان آ. اهي ماڻهو ڀلل آهن، چوندا آهن ته انسان خطا جو گهر آ، ڀلجي پيو. ائين ناهي، ڄاڻي واڻي ڪم آ. توکي مان چونڊي ٿو هڻان ته ٻانهن ٿو پوئتي ڪرين. اٿي تنهنجي گهر اچي زيان ٿو ڪيان جا اٿي ٻئي جي وڃي لوڙهو ٿو لتاڙيان، گهر ڇڏي ته اها خبر نه ٿي پوي ٿي. پر پوء بي حيائي آ نه هيتري. نه سمجهه اهي هر شيء آ. انسان وٽ سڀ ڪجهه آ. مالڪ آ پنهنجي نظر ڪندو. چارئي پلاند ڀريل آهن. اسان پنهنجو سر جيري پورڻ جهڙو هو. اهو ٽيم منهنجو تون ڏسين ها جڏهن ڀاء ۽ ملڪيت هئي ته ڪاٿي مون کي ويهارين هئا تنهنجي ماڻهو جهليندا ها ته ڀاء هن سان نه گهمو متان هليا وڃو هر شيء اسان ته هٿ کڻي ڇڏيو آ. پوء ڪي چڱايون ته هيون نه. مالڪ بابو به نهه نه ڪندو هو. مان به هرج وڃان گرج وڃان نهه نه ڪيان. ٻيو پاڻي پياريان. هاڻ مان هت ويٺو آهيان تنهنجي ڳوٺ جا جا ڪڏهن به منهنجي گهر تون در تي وڃ. چانهه، ماني، هر شيء ٿڌي ڪوسي به آڻيندين. مان ٻانهون ٻڌندو هان ته ٻه مانيون مائي پڪيون پيون هجن. ڪو پاڙي جو ٻار آ، ڪو مهمان آ، ڪو گهورائو آ، هي هر شيء. ٻه ڄڻا هوندؤ، ٽن جي بک ماني جي هوندؤ، ٻن مون به کائي پاڻي پيئندؤ نه. کائڻ وارو مان آهيان، بس اڄ ڏينهن ٿيو آ ماني. چوندا آهن ته اهو ڳڀو ٿو کارائين. پوء ڏٺل کي يا اڻ ڏٺي کي يا دڳ ويندي کي، اهو به تنهنجو خير آ. ٻانگ ۾ ڇا ٿو ٻڌين ته خير من الله، مانيء جي دانهن ۽ خير جي دانهن آهي. پوء انسان انهيء ڳالهه کي چيندا، ٽيم ناهي، ويهه ته پچائي کارايائين. ادا هيتري وهانء تي ويا نهين ۽ جوان ته گهٽيء ۾ به کارائيندو. جوان لاء ته سدائين ٽيم آ نه. پاڻ ڏسيندو اڳي به پنڌ ته هن جي هيٺان. هت ڪيڏو ٿا ليٽون، هڪ پاسي تي پيا آهيون ٻه فٽ. تون ڪيئن ٿو سمجهين؟ باقي نماز جي، روزي جي، چڱائيء جي اها پڇا ضرور آ. ادا محرم ۾ مئو، ادا رمضان ۾ مئو. اهو ڪا ڀلائي هوندس ته مالڪ ڪري ٿو. تنهنجو قرض پنج سوا جي سئو ڇڏايائين، چار سئو ڏيائين ته به ڏئي ويومانء نه. پر جي انهيء کان ئي جواب ڏيانء ته بيهڻ ڇڏيندين. هي مالڪ جو قرض آ. چڱو ڪم هت به چڱو آ، هت به چڱو آ، انسان ڄاڻي ٿو پر اسان کان نه ٿو پڄي. ڍونڍ آ نه. ڏس پئي ئي نه ته ادا پنج خرار رکان الائي ڇا ٿئي. هي پکي اٿيا نه ڪڻو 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 گجي ڀري وڃي ٿو جنهن کي پر لپو هڻ ته هيٺئون ڪيولي کاٽي کڻ ڏيڏر ٽپا ٿا ڏين پاڻي ٿو پچڪاريون نڪرين اتي ڇا آهي هت گهڻا گلاس ٿو پين جا ڇا آهي ٻنين ۾ ڇا آهي انهي جو ئي سڀ چرخو آهي نه مالڪ جو بشڪي ۾ هي اکين جو ڊرو آ، ٻيو ڪجهه به ڪونهي. مردن لاء پڙ پيا آهن. لال تي ڪنهن مهل هلياسي ته لال باغ تي هلنداسي. ڇنڊڻ تي ٻه ڪوبا آهن، تون پڙهيل آن. هو ميربر آهن، روزو ٺاهيو اٿن، ڪير به ذات جا نه. اتي پار جون مايون ٻيون پريون آياسي، ڇوڪرو کڻي وڃي زال ٻانهه ۾. هو عينڪ ڏسي چڱي مائي اڃا لڙڪيندو. اڙي مائي ڇا ٿي چئي منڌ مري وڃي ٿو ڇوڪري پيو مٿي ڏسي. مان چيو هاڻي الائي پير نه الائي شاهه هر شيء ڀلا ائين پوء پڇيومانس ادي ڇا ٿي سين چيندا اهي ميربر هن روزو ٺاهي ويا آهن ٻيو ڪاريگر آهن اهي سيد نه آهن مان کي اولاد نه پي ڇي هر شيء ڇي پي ايندي هيس ڏني ٿن مان ڪلهه آئي هيس سائينء تي هتڙي پڙ وڌو اٿم سکا ڏئي بابي ادي ڪاٿئون جو آيو چيائين ادي پار جون ادي پار ته پار ڇو نواڙي جي مان چيو لالو ڀٽو پنجو سيال مان چيو حسين بيڪ چيائين حسين بيڪ سيال جي ٻانهن ڪٽيل جي منهنجو مامو هو مري ويو ادي هيتريون ڳالهيون ڪري وئين آ اکيون پٽ ڀاڪر اچي وڌائين چي ته هاڻي مان اکيون پٽيون. مان چيو ادي مور ڏاند ۽ پکي ڏاند تنهنجي مامي کي ڏنو هوم ٻئي خيرات ڪري ڇڏيا آهين. تان مان چيو هيتريون هيتريون سمجهه سان چين ها ادا ڏهن سالن جون هيون سي گوشت کاڌو سي هر شيء ائين. ادا تون يڪو ڇڏي وئين مان چيو با وڏڙا به مري ويا مان به مان چيو هٿ خالي ٿي ويا مان اچي 22 سال 20 مان چيو مائي درياهه کان پرين ڀڪ نيرن نه ڪئي آ. پوء ماڻهو ته سادا هون نه با وقت جو نظارو آ. بادشاهي پنهنجي مالڪ جي آ، تون اسان جي ڇا جي بادشاهي آ؟ الله پنهنجي بشڪي سان ڪندو. هاڻي گنج ٿي ويو جيڪو نصيب هيرا جهان ۽ هي ڍونڍ، هي ڍونڍ آ کٽي ئي نه. سمجهڻ واري لاء هي جيڪڏهن هن تي عمل ڪندو ته انشاء الله ڪامياب ٿي ويندو. مطلب ته ڪاوڙ مار بس ڳالهه هڪڙي. مسئلو اهو آ ته ڪتابن مان انهن مان جيڪو آ سو نصيحت انسان کي نٿي ملي جيڪو انسان ڌڪا ٿاٻا زماني ۾ کائي ٿو اچي نه. ان کان جيڪو نصيحت ٻڌندو نه ان ۾ ماڻهو ڪامياب ٿي ويندو. اهو ته تون پڙهي وئين. ها. هتان جو نڪرئون ته اڃ بک اهي هڪڙو جواب ڏي ٻيو کارائي ته دعا ڪنديس. ها. وري هن مهل اڇن ڪپڙن جي خدمت ٿو ڪرين هن مهل هي تو وٽ اجورو نه جيڪو هن سان حشر انهي ڏينهن ڊڪايون ڪيون ٻار نه مڙن. ها. هن مهل جنهن به ڳالهائي ماء آ ماء جيڏي آ اسان کي درجو آ نه. ويٺي آ پئي پڙهي ٿي ها. ماڻهو مون اٻوجهي آ ڇا؟ هير ڪنهن مهل ننڊ هيء ويٺي هجي رات جو ڪو دشمن ڏيئو پائي چوندا ته همراهه ويٺو آ اوزار ڀريون چونڪيدار. خواب ته ڳوٺ واري کي هوندو ته دا فقيرياڻي آ پر ٻيو ته ائين ڇرڪي ويندو نه. صحيح صحيح. بس اهو ئي آ. وڏيون مهربانيون غفور. ها ها.